رمضان المبارک دومی عشرہ اختتام پذیر بیغا چہ پھرا عید خریداری گہما گہمی شروع بیثو شزی ایں۔ جیکب آباد مختلف بازاراں تا خریداراں چہ کچا کچ پھر نظر آغیں۔ مخلوق جر بلوچی چھوٹاں گو اواریا دومی عید خریداری تا مصروف آں۔ مخلوق ءِ گوشغیں مئے کستیں عید خریداری آ ماں مزنیں کستیں مہنگائی رکاوٹ بنسو چکسی ایں۔ شہریاں گوشغیں موجودہ حکومت ناقص کارکردگی وجہ چہ عید خوشیاں خاطرا چکاں دماغ کو خریداری آ نہ کھسائت کھنغو۔ مہنگائی یار کافی زیادہ بیوشا، مہنگائی ایکر بیوشا کہ اے وقت کس مڑا بابا گرا دیں ودی چکانی کنا چانی کنا جارے وغیرہ نی تو گرغ ہی چڑو چا صرف بازاراں چکر جدی حال دے رہو۔ جو کو بھی جارا 10 سال جارا صفا کوئی میں حد میں لمٹ صفا کراس بھی دیں۔ ایکر مہنگائی انتہائی کہ موڑی عید نسبت اے عید تقریباً 50-60 فیصد مہنگائی میں اضافہ بیشا۔ مڑا کسان کسان چکان خوشی خوشی دو دو سہ سہ جوڑا نیت جوڑا وری نہ چمپل بھی نہ گر سگوں، ایکر مہنگائی بیشا۔ جي مهانگائي آ صفا اسان کي تباهي ڏئي ڇڏيو اٿس بابا. هي حڪمران اسان کي بلڪل تباهي ڏنو آ. پي ڊي ايم وارن کي گذارش آ ته مهانگائي ٿورڙو هٽائين. اسان پڄي ئي نٿا سگهون، خريداري ڪرڻ ۾ پورو لڳا پيا آهيون، صفا ختم ٿي تباهه ٿي وياسي. هي مهانگائي ناهي، سي وڏو بربادي آ، جيئڻ جنجال آ ماڻهن جو. شہری تے شہری، دکاندار دی مہنگائی وجہ چہ گریانا نظر پھیداغاں۔ آہاں گوشغیں مخلوق کستیں تمام مہنگائی وجہ ہی کستیں ہما خریداریا نہ کھد کھنغاں۔ مہنگائی وجہ چہ مئے کاروبار سرا دے مزنیں اثرات کپتھیاں۔ آپ دیکھیں، بازاریں اس ٹائم بالکل خالی لگی پڑی ہیں، بازاروں میں رش نہیں ہے۔ مہنگائی کی وجہ سے بالکل جو چیز ہم 100 میں بیچتے تھے، ابھی وہ 200 میں بیچ رہے ہیں، اس لیے لوگ خریداری نہیں کر پا رہے عید کی۔ ان دنوں میں بہت رش ہوتی تھی، اب بازاریں بالکل ویران لگی پڑی ہیں، کاروبار بالکل نہیں ہے، دکانوں کے کرائے بہت زیادہ ہیں، لوگوں کے ہمارے خرچے ہیں، وہ خرچے بھی اس دفعہ نہیں نکل پا رہے ہیں۔ حکومت نے اس دفعہ اتنی مہنگائی کر دی ہے کہ لوگ کھانے کے لیے پریشان ہیں، وہ خریداری کہاں سے کریں گے؟ 50% سے زیادہ فرق پڑا ہے بازار میں۔ پچھلا سال اس ٹائم جو تھا، ہمیں بیٹھنے کو ٹائم نہیں مل رہا تھا، آج ہم خالی بیٹھا ہوا ہے۔ اور دوسرا بات یہ ہے کہ چیزیں بھی مہنگے ہوئے، جو پہلے پانچ چھ سوٹ لیتا تھا، آج وہ ایک سوٹ سے گزارا کر رہا ہے۔ اور کچھ لوگ تو سوٹ لے بھی نہیں رہے، بس ایسے ہی گزارا کر رہا ہے۔ بہرحال، بہت فرق پڑا ہے کاروبار میں۔ یک طرفا حکومت عواما ریلیف دیغ دعویٰ تہ کھنغیں، مگر دومی طرفا ودھوخیں مہنگائی آ عوام سرین کستیں بوریں چو ایر کھزا۔ عید خوشیان دوبالا کھنغ خاطرا شہری خریداری کھنغا چہ قاصر انت۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد ءِ گواریا بشیر احمد بلوچ، وش نیوز۔